الله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونورنا ونور أولنا ونور آخرنا ومولانا ومنجانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله مولانا العلي العظيم، بلغنا رسوله النبي الحبيب الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندہ پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار چار یارم تاب اولاد علی، مذہب حنفی دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، اے بلبلان غنچے گلزار احمدی، صلو علی محمد وآل محمدی، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ منهنجا محترم دوستو، प्यारा भाइरो ऐं बुज़ुर्गो، अव्हां जे साम्हूं अल्लाह जे कलाम करीम मां जंहिं आयत सॻोरी जे तिलावत जी मूं गुनहगार खे सादत हासिल थी आहे، उन में अल्लाह ताला 12 महीननि मां हिकु प्यारे ऐं मुक़दस शानदार महीने रमज़ान मुबारक जो ज़िक्र फरमायो आहे। अल्लाह ताला फरमायो त रमज़ान शरीफ़ जो महीनो उहो महीनो आहे जंहिंमें क़ुरान करीम लाथो वियो आहे माण्हुनि जे हिदायत जे लाइ, हक़ ऐं नाहक़ में फ़र्क़ु करण जे लाइ। रमज़ान शरीफ़ जो महीनो निहायत शानदार महीनो आहे, इन जे करे शानदार महीनो आहे जो इन में क़ुरान करीम जो नुज़ूल थियो आहे। नंबर ॿियो, इन शानदार हुजण जी ॿी हैसियत इहा बि आहे जो इन में अल्लाह जल जलालहू अमन वालहू पंहिंजे ॿान्हनि ते रोज़नि जहिड़ी अहम ऐं निहायत प्यारी इबादत फ़र्ज़ कई आहे। रमज़ान शरीफ़ जो केतिरो शान आहे, क़ुरान पाक जे लफ़्ज़नि में त सिर्फ़ु इहो आयो त उनज़िल फ़ीहिल क़ुरान, इन में क़ुरान पाक लाथो वियो आहे। ऐं क़ुरान करीम जो ही मक़ाम आहे जो जंहिं राति में लहे उहा राति बि शान वारी, जंहिं शहर में लहे उहो शहर बि शान वारो, जंहिं मलाइक जे हथां अचे उहो मलाइक बि शान वारो, ऐं जंहिं महबूब नबी ते लहे उहो महबूब नबी बि सभिनी खां शान वारो। अल्लाह जल जलालहू अमन वालहू जा बानव, रमज़ान शरीफ़ जे मुतालिक़। منهنجي سهڻي نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جن ڇا فرمايو آ؟ وري درود شريف پڙهو ته مان عرض ڪيان بلند آواز سان درود شريف پڙهو. هيء رڪارڊنگ حافظ مشتاق سيوهاڻي جي طرف کان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما پياري حبيب ڪريم عليه السلام جو صحابي حضرت سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه راوي آ. سهڻي حبيب ڪريم جي ذات بابرڪات کان ٻڌم، نبي سائين فرمائين ٿا پيا ته رمضان جو مهينو جڏهن ايندو آ. سبحان الله سبحان الله لفظ منهنجي حبيب سهڻي جا ڪهڙا آهن، اذا دخل رمضان فتحت ابواب الجنت وغلقت ابواب جهنم جڏهن رمضان جو مهينو ايندو آ ته جنت جا دروازا کوليا ويندا آهن، جهنم جا دروازا بند ڪيا ويندا آهن. ڪنهن به جاء جو، ڪنهن به ڪوٽ جو، ڪنهن به ڪمري جو جڏهن دروازو ئي بند هوندو ته ڪير اندر وڃي نه سگهندو. الله تعاليٰ رمضان شريف جي صدقي ايڏي مهرباني ٿو ڪري جو جهنم جا دروازا ئي بند ڪرائي ڇڏي، نه کليل هوندا نه ٻانها جهنم ۾ ويندا. سائين اڳتي ڇا ٿا فرمائين، وسلسلت الشياطين. شيطانن کي زنجير وجهي ٻڌو ويندو آ. ٻانها بهانا ٺاهيندا آهن، يار روزا رکان ها پر ادا شيطان مون کي خراب ڪيو. الله تعاليٰ فرمايو توهان جو اهو بهانو به ختم ٿو ڪيان. شيطان ٻڌائي ٿو ڇڏيان. ٻي حديث ۾ آيو، سلسلة الشياطين ومردة الجن. سرڪش جن جيڪي آهن، اهي به الله تعاليٰ ٻڌرائي ڇڏيندو آهي ته متان منهنجي ٻانهن کي منهنجي عبادت کان روڪين، عبادت کان غافل ڪن، عبادت کان پري ڪن. نتيجو ڇا نڪتو ته جيڪو ماڻهو شيطان جي ٻڌجڻ کان پوء، شيطان ٻڌا پيا آهن، پوء به روزا نٿو رکي ته نتيجو اهو ٿو نڪري ته ان جي پنهنجي اندر جي خباثت آ، پنهنجي خرابي آ، پنهنجي بي ڪرداري آ، پنهنجي بيڪاري آ. ان جو وڏو دشمن جيڪو شيطان کان نهايت اهم دشمن آ، نفس آ، ان نفس کي هي موقعو ڏئي پنهنجي لاء نعوذ بالله من ذلڪ الله جو عذاب ۽ سزا وهائيندو آ. مديني جي سائين جا اهڙا پيارا الفاظ ڪهڙا آهن ته شيطان ٻڌجي ويا، جنت جا دروازا کلي ويا، جهنم جا دروازا بند ٿي ويا. ٻي روايت ۾ آيو ته الله تعاليٰ پنهنجي رحمت جا دروازا به کولي ڇڏيندو آ. ٻي روايت ۾ ڇا آيو؟ ان جو راوي ڪير آ؟ حضرت سهل بن سعد رضي الله تعالٰي عنه. اهو سائين ٿو فرمائي ته منهنجا سهڻا نبي فرمائين ٿا ته جنت جا اٺ دروازا آهن. هڪڙي دروازي جو نالو آ ريان. ريان نڪتل آهي رئي کان، معنيٰ ڍؤ ڪرائيندڙ. انهي کان جيڪو به اندر ويو، انهي جي لاء ڍؤ ئي ڍؤ هوندا، نه گرمي هوندي، نه سردي هوندي، نه اڃ هوندي، نه بک هوندي، نه تڪليف هوندي. الله تعاليٰ جي بي پايان نعمتن جو مرڪز هوندو. منهنجي سهڻي حبيب ڪريم جا امتيؤ! ايڏو اهم مهينو اسان وٽ اچي، ايڏي پياري عبادت اسان کي ملي جو ڏينهن جو به الله تعاليٰ جي عبادت هجي، رات جو به الله تعاليٰ جي عبادت هجي ۽ پوء به اسين بيڪار بنجي ويهي رهون ته اسين الله تعاليٰ جي بارگاهه ۾ ڪهڙو جواب ڏينداسين؟ سوال هي آ ته رمضان شريف ۾ اهم عبادت جيڪي روزا آهن اهي ڪڏهن فرض ٿيا، ڪيئن فرض ٿيا، درود منهنجي سائين تي ملي پڙهو جيئن مان پڙهايان ته مان اوهان کي عرض ڪيان سڀئي پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله. علامه نبهاني، محمد يوسف نبهاني رحمة الله عليه، انوار محمديه ۾ آندو آ ته رمضان شريف جا روزا ٻئي سن هجريء ۾ فرض ٿيا. مديني وارو سائين جڏهن مڪي پاڪ مان هجرت ڪري مديني ۾ آيا، سبحان الله تاجا چئو سبحان الله، سائين وڏا مهربان، وڏا ڪريم، وڏا رحيم آهن، جتي آيا اتي رنگ لائيندا آيا. هڪ الله جي ٻانهي ڇا چيو آ؟ چئي ٿو الله الله عظمت جودو نوالي مصطفيٰ. محبوب جي سخا به نهاريو، نوازشون به نهاريو، جنهن تي مهرباني ڪن، تنهن جا ٻيڙا پار ڪري ڇڏين. الله الله عظمت جودو نوالي مصطفيٰ، ميري اڪ اڪ سانس هي محو جمال مصطفيٰ. اهي الله جا ٻانها جن کي نبي سائين جا ديدار ٿيندا آهن. حبيب جي زيارت جو شرف حاصل ٿيندو آهي. اهي ويهي اهي فيصلا ٻڌائيندا آهن ته ميري ايڪ ايڪ سانس هي محو جمال مصطفيٰ. اڳتي ڇا بيان فرمائين، چاند سورج ڪي حقيقت ڪيا ڪهون روشن تو هين. دن اويس مصطفيٰ هي شب بلال مصطفيٰ. ڪيڏي پياري ڳالهه ٿو ڪري، دن اويس مصطفيٰ هي يعني جئن اويس قرني محبوب ڪريم جو عاشق هو، ڏينهن ائين محبوب جي جمال تي مست آ. ڏينهن ۾ ڪيڏي روشني هوندي آ، ڪيڏي چمڪ هوندي آ، ڪيڏي تجلي هوندي آ. پوري دنيا جو نظام ڏينهن جو هلندو آ، پر الله جي محبوب جو عاشق فرمائي ٿو ته ڏينهن ۾ اها ڪهڙي ڪيفيت آ، ڏينهن منهنجي مصطفيٰ جي اڳيان ائين مستانو ۽ پريشان آ، حبيب جي جمال جي لاء، جيئن حضرت اويس قرني غائبانه مست لڳو پيو هو. چاند سورج ڪي حقيقت ڪيا ڪهون روشن تو هي دن اويس مصطفيٰ هي شب بلال مصطفيٰ. رات وري ائين عاشق آ جي حضرت بلال حبيب تي عاشق هو. اهڙي محبوب جي ذات جڏهن مڪي کي ڇڏي مديني ۾ هجرت ڪري آيا، هڪڙو سال گذريو آ، ٻيو سال آيو آ، ٻيو سن هجري آ، ان ٻئي سن هجريء ۾ منهنجي دلبر حبيب ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات امت تي الله تعاليٰ روزا فرض فرمايا، رمضان پاڪ جي برڪت بيان ٿي. نبي سائين ڪيترا رمضان روزا رکيا؟ علامه نبهان لکي ٿو پيو ته محبوبن ڪريمن نو رمضان روزا رکيا. گهڻا رمضان ادا؟ نو رمضان روزا رکيائون ۽ حبيب ڪريم جي ذات بابرڪات جو پيارو صحابي فرمائي ٿو ته رمضان مهيني ۾ جبريل ايندو هو ۽ محبوب ڪريم سان گڏ ويهي قرآن جو دور ڪندو هو. جيستائين حافظ سڳورا 11 مهينا قرآن پاڪ کي گهٽ ڏسندا آهيو، جڏهن تراويحن جو دٻاء ايندو آهي، پوء ٻه ڄڻا گڏجي، چار ڄڻا گڏجي ويهي ٻڌندا آهيون، يار متان ڪو مولوي پٺيان بيهي. متان ڪو حافظ بيهي ڏي گهمرو ته جماعت جو عقيدو ئي ڊهي پوي. جيئن ڀيرا ڏيندا آهن قرآن پاڪ جا حافظ، ائين مديني واري سائين جي دربار ۾ جبريل ايندو هو، ڪان يدارسه القرآن، حبيب ڪريم سان گڏ ويهي قرآن پاڪ جو دور ڪندو هو، ٻڌندا ها، ٻڌائيندا ها. ايڏو ئي پيارو مهينو جو منهنجا سهڻا نبي فرمائين ٿا پيا ته ان رمضان جي مقدس مهيني ۾ جيڪڏهن ڪو ماڻهو نفل پڙهي ته ان کي فرض جو ثواب آ، هڪڙو فرض پڙهي ان کي 70 فرضن جو ثواب آ. سهڻا نبي فرمائين ٿا پيا رمضان ايڏو پيارو مهينو آ جڏهن شعبان جي آخري تاريخ ٿيندي آ، مسلمان ايمان وارا رمضان مهيني جي انتظار ۾ اولهه ڏي نهاريندا چنڊ اڀريو آهي يا نه، جنهن کي چنڊ نظر آيو، چنڊ ڏسي خوش ٿيندو آ، منهنجا دلبر فرمائين ٿا پيا، ان خوش ٿيڻ جي صدقي دل ۾ چوندو منهنجا مولا وڏا احسان ڪئي وڏي مهرباني ڪئي، ايڏو شاندار مهينو ملائي زندگي ۾ خوش ٿيندو آ، روزي جي نيت ڪندو آ ته مولا هاڻي مان روزا رکندس، محبوب فرمائين ٿا پيا، ان خوش ٿيڻ سان ئي الله تعالي ان تي جهنم جي باهه حرام ڪري ڇڏيندو آ. نمازي نماز ۾ آهي الحمدلله درجو آ، زڪوات وارو زڪوات ڏي پيو ان مهل درجو آ، حج وارو حج ڪري پيو ان مهل درجو آ، پر جيڪڏهن حج وارو، زڪوات وارو، نماز وارو اها نٿو ڪري ته ڪا ڳالهه ڪانهي ڪا، مگر روزو اهڙي پياري عبادت آ جو ستو پيو آ، کائي نه، ڀڃي روزو نه، ستو پيو آ، هلي پيو، سفر پيو ڪري، ويٺو آ، ڪنهن سان ڪچهري پيو ڪري، هن جو پساهه پساهه جيڪو آ، سو الله جي عبادت ۾ شمار ٿيندو آ. ايتري قدر منهنجا سائين فرمائين ٿا پيا ته نوم الصائم عبادت، روزيدار جي ننڊ به عبادت آ. نماز ننڊ ۾ نه ٿيندي، نماز ننڊ ۾ نه ٿيندي، ننڊ جي ڪري وضو ڀڄي پوندو، نماز ٿيندي ڪانه ڪا، پر جيڪڏهن روزيدار ننڊ ۾ پيو آ، منهنجا محبوب فرمائين ٿا پيا روزو ڀڄندو ڪونه ڪونه، هن جا پساهه پساهه جيڪي آهن، اهي به الله تعاليٰ جي عبادت ۾ شمار ٿيندا، انهن جي ڪري به الله تعاليٰ جي هن تي مهرباني پئي ٿيندي. درود منهنجي حبيب تي وڏي آواز سان پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما. حضرت بادشاهه پير سهڻي رحمة الله عليه کي رمضان جي مهيني جو قدر آ، رمضان مهيني جي شان کي معلوم ڪرڻ وارا بزرگ آ، انهن کي محسوس هو ته هن الله جي مهيني جي ڪيڏي عزت ۽ عظمت آ. اهو ئي وجه هو جو پاڻ ڄمندي ئي ڄام ها. جڏهن ڄاواهن، سندن جيجل اما کين سيني سان لڳائي ٿي ته پاڻ کير نٿا پين. هڪ الله جي ٻانهي ڇا بيان فرمايو، خدا ڪي فضل سي هم پر هي سايه غوث اعظم ڪا. الله جي اسان تي وڏي مهرباني آ جو سني آهيون پر ياد رکو سني ۾ به ڪيترا غير سني اچي لڪ ڪئي ٿن ماڻهن کي بيوقوف بنائڻ جي لا، مجهائڻ جي لا، خراب ڪرڻ جي لا، جيڪڏهن زهر جو ماڻهو ٻڌائين ته زهر هٿ ڪير کائيندو ڪونه ڪو، جي چون اٿندي ته سني ناهيون ته ڪير ويجهو ئي ڪونه ايندو، پوء ڦاسائڻ جي لا چوندا هن ته اسين سني آهيون، ماڻهو اسان وٽ اچن، ماڻهو اسان سان ڦاسن، ماڻهو اسان سان ٻجهن، قابو ٿين، ان کان پوء انهن ۾ آهستي آهستي. وهابيت پيدا ڪندا، شيعيت پيدا ڪندا، رفض پيدا ڪندا، خروج پيدا ڪندا، خارجي پيدا ڪندا، ويندي ويندي قادياني جهڙا دجال مرتد اهي به چوندا ته اسين مسلمان آهيون، اسين نبي جي محبت وارا آهيون، پر الله تعاليٰ پناهه ۾ رکي هن آخري دور ۾ مسلمانو سني ان کي يقين ڪري مڃيو جنهن جي اٿندي ويهندي زبان تي يا رسول الله جا نعرا هجن. يا رسول الله چوڻ محبوب آقا جي عاشق جو شعار ٿي ويو آ، نشاني ٿي وئي آ، جنهن جي دل ۾ پرينء سان پيار آ ۽ حبيب ڪريم جو پيارو آ، ان جو اٿندي ويهندي يا رسول الله وارو نعرو آ. منهنجي حبيب جا امتيو درود سڀئي ڀلا هن، سڀئي صلاتون ڀليون هن، ڪهڙي به صيغي سان پڙهو، پر خصوصاً پنهنجي عقيدي کي، سنيت کي ظاهر ڪرڻ جي لاء اهو درود پڙهندا ڪيو، وڏي آواز سان پڙهندا ڪيو، مسجدن ۾ پڙهندا ڪيو، مدرسن ۾ پڙهندا ڪيو، بس جيپ ۾ پڙهندا ڪيو، ڪار گاڏي ۾ پڙهندا ڪيو، ڇا پڙهندا ڪيو؟ الصلوة والسلام عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. رمضان شريف جو پيارو مهينو ۽ مزو تڏهن آ جو رات جو تراويحون پڙهي الله تعالي جي مٺي عبادت ڪري وري مديني واري کي صلوة و سلام سان ياد ڪيو حبيب آقا جي مهربانين کي بيان ڪيو منهنجا مولا قرآن ڪريم تو ڏنو آ رمضان تو ڏنو آ روزا تو ڏنا آهن پر مالڪ انهي سڀني جي ملڻ جو واسطو ذريعو مديني وارو آ ڇو نه دلبر کي به ياد ڪندا ڪيون. سائين فرمائين ٿا پيا رمضان جو مهينو ايڏو پيارو آ جڏهن پهرين پهرين تاريخ رمضان جو چنڊ بيهندو آ ته جنت ۾ ٿڌي هير هلندي آ. جنت جي وڻن جا پن پاڻ ۾ ٽڪربا آهن، انهن مان سبحان الله جو آواز ايندو آ، جنت جون حورون پڇنديون آهن هي ڇا آهي؟ آواز ايندو ته رمضان جو چنڊ ڌرتيء تي بيهي ويو آ، شيطان ٻڌجي ويا، جهنم جا دروازا بند ٿي ويا، سرڪش جن قابو ٿي ويا، مٺي محمد جي امت کي موقعو مليو آ ته اهي پنهنجي رب کي راضي ڪري هڪڙي مهيني جي محنت سان پنهنجي 11 ئي مهينن جا گناهه بخشائي ڇڏين. سائين الله اڪبر يا رسول الله حق چار يار حبيب ڪريم جا پروانو سائين فرمائين ٿا پيا ته 11 مهينا تو کاڌو آ تو پيتو آ تون گهميو هين تون اٺيو هين تون ويٺو هين هر شي توکي ملي آ هڪڙو مهينو الله جي چوڻ تي پاڻ کي ڏينهن جو کاڌي کان، پيتي کان، گهر واري جي صحبت کان بچاء، روڪ، ڪنٽرول ڪر. منهنجا سائين فرمائن ٿا نه هڪڙي مهيني جي صدقي تنهنجي 11 مهينن جا گناهه الله تعاليٰ بخشي ڇڏيندو. ٻي حديث ۾ آيو، منهنجا مديني جا سائين صلّي الله عليه وسلّم فرمائن ٿا پيا ته قيامت جو ڏهاڙو ٿيندو، رمضان به شفاعت ڪندو ته قرآن به شفاعت ڪندو. ۽ مزي جي ڳالهه آ ته رمضان مهيني ۾ جبريل اچي نبي ڪريم سان گڏ دور ٿو ڪري. مزي جي ڳالهه آ جو رمضان جي مهيني ۾ هر سني جي مسجد ۾ شيعا نه ڪي پڙهن تراويحون، نه ڪي ويجها وڃن، نه ڪي مڃين، هر سني جي مسجد ۾ توهان کي تراويحون نظر اينديون، جماعت نظر ايندي، الله جي قرآن جا ختما نظر ايندا. ڪيڏو نه خوش نصيب اهو انسان آ جو سڄو ڏينهن پنهنجي روزگار سان هجي، پنهنجي ٻچن جي لاء معاش حاصل ڪري، پنهنجي روزگار کي ڪمائي، سڄو ڏينهن مصروف رهي، رات جو تراويحون پڙهي، رمضان جي مهيني ۾ ختمو قرآن جو ٻڌي وڃي، پنهنجا ٻئي جهان سهڻا بنائي ڇڏي. الله تعاليٰ جا پيارا ٻانهو! نبي ڪريم فرمائي ٿا، ڪل عمل ابن آدم يضاعف له بعشر امثاله هر انسان جيڪو به نيڪ عمل ڪندو آهي، الله ان کي ڏهون تي درجو ڏيندو آهي. وري وڌائي الي سبعمئة ضعف، 700 کان ڪري ٽپائي ڇڏي، مرضي وارو آ. رب ٿو فرمائي ته ٻيون سڀ عبادتون، ٻيڻيون، چوڻيون، ڏهوڻيون، ويندي 70 درجن تائين مان توکي ڏيندم. الا الصوم، پر روزي جو معاملو نرالو آ. سائين روزو جو ڇا ملندو؟ الله تعاليٰ جو قدسي ارشاد آ قدسي حديث ۾، الا الصوم فانه لي وانا اجزي به، روزو منهنجي لاء، روزي جو بدلو مان پاڻ ڏيندس. توجه ڏيو، هاڻي نيڪيء جو بدلو جيڪا به نيڪي آ، نماز جو بدلو به الله ڏيندو، زڪوات جو بدلو به الله ڏيندو، حج جو بدلو به الله ڏيندو، خيرات جو بدلو الله ڏيندو، علم پڙهڻ جو بدلو الله ڏيندو، هر ڀلي ڪم جو بدلو الله ڏيندو، پر روزي جي لاء خصوصي فرمان آ، الا الصوم فانه لي وانا اجزي به وفي رواية وانا اجزي به. مان ان جو بدلو ڏيندس يا مان ان جي بدلي ۾ ڏنو ويندس. مقصد ڇا ته نماز جي ڪري جنت، زڪوات جي ڪري جنت، حج جي ڪري جنت، فطري جي ڪري جنت، اضحيٰ جي ڪري جنت، هر ڀلي ڪم جي ڪري جنت، پر روزي جي ڪري جنت کي پيدا ڪرڻ واري رب جو ديدار ملندو. الله فرمائي ٿو، ٻي عبادت جو بدلو توکي کليل ملندو، ڇو ته ان عبادت ۾ نظر پوندي آهي ته نمازي نماز پڙهي پيو، حاجيء کي احرام ٻڌو پيو آهي، خيرات خيرات ڏئي پيو، اضحيٰ وارو ڦنڊر ڪهي پيو، فطر وارو غريب کي جهولي آباد ڪري پيو، روزو ڏسڻ ۾ ئي نه ايندو آهي. ڪنهن جي نراڙ تي لکيل هوندو آهي روزيدار آهي، ڪنهن جي پيشاني تي لکيل هوندو آهي، نه هوندو آهي. سائين فرمائين ٿا پيا، روزو ڏسڻ ۾ نه ايندو آهي، جيئن روزو لڪل عبادت آهي، ائين روزيدار کي رب جنت به لڪائي ڏئي ڇڏيندو. وٺ جنت. حديث ۾ آيو، قيامت جو ڏهاڙو ٿيندو، الله فرمائيندو، اين الصائمون، روزيدار ڪٿي هن؟ اٿندا مولا اڄ وري ٿو روزا رکرايان الاء ڇا؟ مالڪ اسين جي حڪم ڪندو ڇا ڪنداسين؟ فرمان ٿيندو نه توهان منهنجي لڪي عبادت ڪئي آ، خفيه عبادت ڪئي آ، اڃ برداشت ڪئي آ، بک برداشت ڪئي آ، گرمي سردي ۾ روزا رکندا ها، ايتري تڪليف ٿيندي هئي جو توهان جون زبانون سڪي وينديون هون، هلڻ کان ڪمزور ٿي ويندا ها، منهنجا ٻانهو جيئن توهان مون رب ڪريم کي اڃ بک ۾ لڪ ۾ ياد ڪيو آ، اچو ٻيا پوء هلي جنت جا پاڻي پيئندا، مان توهان کي پهرئين ٿو پياري ڇڏيان. منهنجي حبيب جا امتيو! ايتري پياري عبادت آ روزو، ايڏي سهڻي عبادت آ روزو، ان کان پري رهڻ مسلمان جو شان ناهي، ان کان غافل رهڻ مسلمان جو شان ناهي، ان کي استعمال نه ڪرڻ مسلمان جو شان ناهي. منهنجا نبي سهڻا فرمائين ٿا پيا ته ٽي شخص آهن، الله انهن جي منهن ۾ ڌوڙ وجهي. الله انهن جي منهن ۾ ڌوڙ وجهي، رغم انف رجل، ان جو نڪ ڌوڙ ۾ ڀرجي، مٽيء ۾ ڀرجي. ڪير؟ هڪڙو اهو شخص جنهن وٽ ماء پيء آهن، انهن کي راضي نه ٿو بنائي، انهن جي خدمت نه ٿو ڪري، انهن جا حق ادا نه ٿو ڪري، انهن جي فرمانبرداري نه ٿو ڪري. ياد رکو ته والدين جا حق هڪڙا هوندا آهن سندن جيئري. ماڻهو انهن کي جيء چوي، انهن جي خدمت ڪري، انهن جي غلامي ڏي، انهن جي روح کي راضي رکي. پر جيڪڏهن مري ويا آهن، دنيا مان لڏي ويا آهن، هاڻي توکي سوچ آهي ته مان ماء پيء کي راضي ڪيان ته ان جو علاج اهو آهي ته تون ماء پيء جي قبر جي زيارت ڪندو ڪر. والدين جي مزار تي ويندو ڪر. وڃڻ ۾ ايڏي ڀلائي برڪت آ. مشڪات المصابيح باب زيارت القبور ۾ حديث آ، منهنجا سهڻا نبي فرمائين ٿا ته، من زار قبر ابويه او احدهما في ڪل جمعة غفر له ما تقدم من ذنبه، جنهن ماء پيء ٻنهي جي يا هڪڙو مري ويو آ، ان جي مزار جي هر جمعي تي زيارت ڪئي، جمعي تي زيارت ڪري موٽندو اڳيان گناهه رب سڀ بخشي ڇڏيندس. والدين جي زيارت، توجه ڏيو، والدين جي زيارت ۾ ايتري مهرباني آ، امام رباني سائين لکن ٿا پيا ته والدين کان وڌيڪ حق استاد جو آ، جي استاد جي مزار جي زيارت ڪري ته اڃا وڌيڪ مهرباني ٿيندي، ان کان وڌيڪ حق ڪامل مرشد جو آ جيڪو ولي ڪامل آ. امام رباني جا الفاظ آهن ۽ مبدع معاد ۾ ته ان جو وڌيڪ حق آهي اڃا ڇو ته اهو انسان کي حقيقي منزل ماڻائيندو آهي، حقيقت ڏي پهچائيندو آهي، حقيقي ديدار ڪرائيندو آهي، روحانيت جو فيض ۽ برڪتون ڏئي نوازيندو آهي، ان جي زيارت ۾ اڃا وڌيڪ مهرباني ٿيندي. ڀلا پير جي زيارت ۾ به فائدو، استاد جي زيارت ۾ فائدو، والدين جي زيارت ۾ فائدو، پر ٻڌايو ته ان کي ڇا نه ملندو جيڪو سڀني جي آقا جي دربار جا ديدار ڪندو، جيڪو سهڻي محمد جي در جي حاضري پيو ڏيندو، سامهون. سامهون بيهي ڄارن کي ٻانهون ٻڌي ۽ عرض ڪندو، منهنجا سائين، مان گنهگار، بيڪار، بدڪار آهيان، تنهنجي دروازي تي آيو آهيان. مان ته چوان ٿو ته ان کي ڇا نه ملندو، مخلوق ته ملندي پر خالق ملي ويندو. دنيا ته ملندي، دنيا جي پيدا ڪرڻ رب ملي ويندو، هر شيء ملي ويندي، ڇو ته مصطفيٰ جو دروازو الله جي ملڻ جو دروازو آهي. سائين هن ٻيو ان شخص جو نڪ مٽيء ۾ ڀرجي، ڌوڙ ۾ ڀرجي، ڪير جنهن جي اڳيان منهنجو نالو ورتو وڃي ۽ مون تي درود نه پڙهي، صلات نه پڙهي، مون مصطفيٰ ڪريم جي پيار ۽ محبت ۾ ڀرجي اچي صلات و سلام پڙهي، درود پڙهي ته ان جي منهن ۾ ڌوڙ نه پوندي، پر نٿو پڙهي ته ان جي منهن ۾ ڌوڙ پوي. ٽيو ڪير؟ الله الله ڄڻ رمضان جو مهينو آيو آ، پيارو مهينو آيو آ، فلم يعمل فيه ما يرضي به ربه پوء رمضان جي مهيني ۾ اهڙا عمل نٿو ڪري جنهن سان رب کي راضي بنائي، جي نه ڪيائين انهي جي منهن ۾ شل ڌوڙ هجي. ٻي روايت ۾ آيو آهي ته نبي ڪريم جي ذات بابرڪات شعبان مهيني جي اڻٽيهين تاريخ پنهنجي منبر تي ويهندا ها، علماء، حافظ، ديندار ٽولا جيڪي به آهيو اوهان جو اخلاقي فرض آ، ذميداري آ رمضان جي مهيني جو شان بيان ڪيو. ضروري ناهي ته دعوت ملي ته بيان ڪيون، جلسو هجي ته بيان ڪيون، نه نه، مسجد ۾ بيان ڪيو، مدرسي ۾ بيان ڪيو، بس ۾ ويٺي بيان ڪيو، کٽ تي ويٺي بيان ڪيو، دڪان تي ويٺي بيان ڪيو، هر جاء تي بيان ڪيو، جيڪر اسان توهان جي عرض ڪرڻ سان مصطفيٰ ڪريم جو امتي ڪو روزيدار ٿي پوي ته ڪيڏي نه الله جي مهرباني ٿيندي. ڪيڏي نه الله جي ڪرم نوازي ٿيندي. هڪ جيڏن کي، دوستن کي، مٽن کي، مائٽن کي، ويندي ابي کي، اما کي، ننگ کي، نياڻيء کي، پٽ کي، هر ڪنهن کي منٿ ڪري پيار سان، قرب سان مڃراء ته با الله جو مهمان مهينو آيو آ، پيارو رمضان آيو آ، اٿو رب ڪريم جي ذات بابرڪات جا روزا رکو. سائين فرمائين ٿا، جڏهن پويون عصر ٿيندو آ. هر ڪو کائي ته پنهنجي لاء ٿو، پيٽ ته پنهنجو ٿو ڀري، پر ان في السحور برڪتن، ان پوئين عصر کاڌي ۾ جيڪو روزي جي نيت سان کاڌو ٿو وڃي، ان ۾ برڪت ئي برڪت آ. ٻي روايت ۾ ڇا آيو؟ ان الله وملائڪته يصلون علي المتسحرين، جيڪي سحري کائڻ جي لاء رات جو اٿندا آهن، الله ۽ رب جا ملائڪ ان تي رحمتون موڪليندا آهن. ڀلا روزي کولڻ مهل ڪيتري مهرباني آ. منهنجا پيارا نبي فرمائين ٿا، للصائم فرحتان، روزيدار کي ٻه فرحتون آهن. هڪڙي جڏهن روزو کولي ٿو، هر شيء مزو پئي ڏيندي، کاڌو پيتو، چانهه، شربت، بوتل مزو پئي ڏينديون. ٻي جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ۽ پنهنجي رب جو ديدار ڪندو. سبحان الله. للصائم فرحتان، فرحة عند افطاره و فرحة عند لقاء ربه، هڪ روزي کولڻ مهل مهرباني ٿيندي آ، ٻيو جڏهن روزي کان پوء قيامت جو ڏهاڙو ٿيو رب جو ديدار ڪندو. درة الناصح واري لکيو آ ته حضرت موسيٰ عليه السلام الله جي بارگاهه ۾ دعا گهري، رب ارني انظر اليک، مولا مون کي پنهنجو ديدار ڪراء ته مان توکي ڏسان، فرمانيو ته لن تراني، مون کي ڏسي نه سگهندين، منهنجو ديدار تنهنجي لاء دنيا ۾ ممڪن ئي ناهي. نفي تاڪيد به لئون آ، فعل مستقبل جي نفي ٿي لئون سان، اصل ڏسي نه سگهندين. نبي خدا جو آ، سوچ ۾ آ، مولا ڀلا مون کي ديدار نه ٿو ٿئي، ڀلا ڪي ٻانها آهن جيڪي تنهنجي قرب جا مزا ماڻين. الله فرمايو ته موسيٰ تون مون سان ڳالهائين پيو نه؟ مون چيو ها. پوء منهنجي ۽ تنهنجي وچ ۾ حجاب هن، پردا هن؟ چي ها سائين. جڏهن آخري دور ٿيندو، منهنجي حبيب جا امتي ايندا، غريب هوندا، مزدور هوندا، نوڪر هوندا، ملازم هوندا، امير هوندا، پير هوندا. ڪرڻ ذڪر مان ڳالهايو ته سهي. ڪيا قلب ڪو نسبت هي شهنشاه عرب سي چلتي هي ميري سانس ڀي تعظيم و ادب سي ڪيا قلب ڪو نسبت هي شهنشاه عرب سي. اڳتي ڇا ٿو بيان ڪري دوزخ ۾ جلنا مجهه مرغوب هي والله. دوزخ ۾ جلنا مجهه مرغوب هي والله بخشش بخشش ڀي اگر هو تو محمد ڪي سبب سي ڪيا قلب ڪو نسبت هي شهنشاه عرب سي. سوچيو سوچيو چئي ٿو مونکي دوزخ ۾ وڃڻ پسند آ. ڀئي دوزخ ۾ عذاب آ، تڪليف آ، چئي ٿو سڀ آهي صحيح پر مون کي مزو ٻيو ٿو ذهن ۾ اچي، اهو ڪهڙو؟ مان گنهگار دوزخ ۾ هجان، منهنجو مديني وارو پنهنجي هٿن سان مون کي ٻاهر اچي ڪڍي. اصل دوزخ منجهان مراد آهي تڪليفون دنيا جون، عذاب، ايذاء، جيڪي عاشقن کي ملندا آهن، صدما ملندا آهن، سور ملندا آهن. جيئن ڀٽائي گهوٽ فرمايو آهي نه ته اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرن کان اڳرو سندو دوسان دم، هي هڏو ۽ چم، گهوريو محب ميهار تان. هاڻ اهو دنيا جا امتحان ان کي هن دوزخ سڏيو آهي، پر ڀلا جي توهين کڻي آخرت وارو دوزخ چئو ته به مراد ڇا آهي ته جيڪڏهن ملائڪ مون کي اڇلائيندا ته مون کي اها ڳالهه پسند آ، ڇو ته مان نڌڻ ڪونه آهيان، دنيا ڏسندي ته مديني وارو پنهنجي پاڪ هٿن سان ٻاهر ڪڍي رهيو آ. اي باد مدينه مجهه تو ڀول گئي ڪيا. اي باد مدينه مجهه تو ڀول گئي ڪيا هر سانس پي تڪتا هون تيري راهه ۾ ڪب سي. هر وقت پيو مدينه تنهنجي واٽ نهاريان. آجا سبحان الله چئو. روزي مايوس ڪري ڇڏيو. رکڙا پوندا، تراويحون پڙهڻيون پونديون، اڃ لڳندي، بک لڳندي، نفس کي پادر لڳندو، مري وياسين. هوش ڪري پڙهو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله اي باد مدينه مجهه تو ڀول گئي ڪيا. مديني کان اچڻ واري هوا مون کي وساري ڇڏي. سبحان الله سبحان الله هر سانس پي تڪتا هون تيري راهه مين ڪب سي ڪيا قلب ڪو نسبت هي شهنشاهه عرب سي جشن شب معراج وهان منتا هي اب تڪ ڪيا عشق فرشتون ڪو هي اس ماه رجب سي سبحان الله ملائڪن لائنون لڳائي پئي ديدار ڪيا. سبحان الله ڪيا عشق فرشتون ڪو هي اس ماه رجب سي اس ماه رجب سي منهنجي حبيب جا پروانو نبي پاڪ جي ذات بابرڪات کي ڏاڍو مهينو پيارو آ ايترو پيارو آ جو پاڻ شعبان جي اوڻهٽين تاريخ منبر تي ويهندا ها صحابن کي ڪٺي ڪرائي گڏ ڪرائي ويهاريندا ها حضرت سلمان فارسي ٿو فرمائي ته محبوب بيهي ڇا چوندا ها ايها الناس قد اظلڪم شهر عظيم مبارڪ منهنجا امتيو قيامت تائين اچڻ وارا انسانؤ اهو مهينو پيو اچي جيڪو توهان کي ائين ڍڪيندو جيئن ڪڪرن جي ڇانو ڍڪي بيهندي آ. سائين اظلڪم نبي پاڪ جي لفظ تي غور ڪيو ائين ڪونه چيو ته جاءڪم توهان وٽ ايندو نه اظلڪم اظل ظل کان نڪتل آ توهان وٽ رحمت جون ڇانون کڻي ايندو. قرب جا ڪڪر ٿي ايندو، رحمت جا بادل ڀرجي ايندا، شهر مهينو عظيم وڏو، پوء 40 ڏينهن اٿس ڇا؟ 30 ڏينهن آهن، وڏو ڇا ۾ آ؟ شان ۾ وڏو آ، مبارڪ برڪت وارو مهينو آ، فيه ليلة خير من الف شهر، ان جي هڪ رات شب قدر هزار مهينن کان ڀلي آ. هزار مهينا، هڪڙو ماڻهو جنهن مهيني ۾ شب قدر نه هجي، رمضان نه هجي، هزار مهينا بيهي الله جي عبادت ڪري، الله جي بارگاهه ۾ سجدا ڪري، الله تعاليٰ جا ذڪر ڪري، الله تعاليٰ کي ياد ڪري، هزار مهينا هڪ پاسي هجن، شب قدر ٻئي پاسي هجي، الله جو قرآن ٿو فرمائي ليلة القدر خير من الف شهر، اها قدر جي رات ان هزار مهينن کان ڀلي آهي. نبي فرمائن ٿا، شهر، مهينو، عظيم، وڏو، مبارڪ، برڪت وارو، ان جي هڪ ئي رات هزار مهينن کان ڀلي آ. اڳتي ڇا ٿا فرمائين؟ جيڪو ان ۾ نفل پڙهندو ان کي فرض جو ثواب، جيڪو فرض پڙهندو تنهن کي 70 فرضن جو ثواب. مزيدار ڳالهه، جيڪو روزا کولائيندو، جيترا ماڻهو ان جي لنگر تي روزا کوليندا، اوترو الله تعاليٰ جي ذات بابرڪات ان جي ڀاڱي ۾، حصي ۾، دفتر ۾ روزن جو درجو لکرائيندو. مثال طور هڪڙي ماڻهوء روزي کولائي 100 ماڻهو آيا ته 100 ماڻهن جا 100 روزا هن جي دفتر ۾ آيا، پر مديني واري سائين وضاحت ڪئي ته من غير ان ينقص من اجورهم شيء ائين ناهي ته بک اڃ وارا روزا وارا جن روزا رکيا اهي محروم ٿي ويندا نه نه انهن کي ته درجو ملندو ئي ملندو پر انهن جي درجي جيترو درجو الله تعالي هن جي دفتر ۾ لکرائيندو. صحابي پڇيو ته يا رسول الله ليس ڪلنا يجد ما يفطر به الصائم اسين سڀئي ته مالدار ڪونه هون، صديق، عمر، عثمان، حيدر ڪرار جهڙا ڪونه آهيون، ڪي غريب آهيون، ڪي مسڪين آهيون، ڪي تمام مسڪين آهيون، لاچار آهيون، منهنجا محبوب جن وٽ پنهنجي پيٽ جو قوت به ڪڏهن آهي ڪڏهن ناهي، پوء اسان کي اهو روزي کولائڻ جو درجو ڪيئن ملي؟ سائين فرمائين ٿا، يؤتي الله هذا الثواب من فطر صائما ولو علي تمرة او مذقة لبن او شربة ماء کارڪ تي کولائي، کير جي ڍڪ تي کولائي، پاڻي جي لپ تي کولائي، رب ان کي به اهو ئي درجو ڏيندو. غريب آ ته مايوس نه ٿئي، مسڪين آ ته محروم نه ٿئي، ضروري ناهي ته ڇيلا ڪڪڙ ڪري، جهڙو حال تهڙو پريان نال. نبي ڪريم جي ذات بابرڪات امتيو جنهن مهيني جي لا مديني جو سائين هر سال شعبان جي 29 تاريخ ويهي فضائل بيان ڪري، برڪتون بيان ڪري، شان بيان ڪري، ان مهيني جو قدر امتي نه ڪري ته امتي ڪهڙو چئبو؟ حديث ۾ آهي قيامت جو ڏهاڙو ٿيندو الله جا ملائڪ هڪڙي شخص کي پڪڙيو جهنم ۾ وٺي پيا ويندا، جهنم ڏي جو ويندو ته دانهون ڪندو يا رسول الله يا رسول الله چئو سبحان الله. قيامت ۾ سڀني کي پتو پوندو ته ڇٽندو اهو جنهن کي مديني واري جا هٿ نصيب ٿين. ان جي ڪري نبي سڳورا حضرت آدم وٽ ماڻهو ايندا چوندو منهنجي جاء ناهي ٻئي ڏي وڃو. آدم سائين موڪليندو حضرت نوح ڏي، حضرت نوح موڪليندو حضرت ابراهيم ڏي، حضرت ابراهيم موڪليندو حضرت موسيٰ ڏي، اهو حضرت عيسيٰ ڏي، ائين هلندي هلندي جڏهن حضرت عيسيٰ وٽ ايندا فرمائيندو چريا ٿيا آهيو ڇا؟ ٻئي پاسي وڃو ئي نه، وڃو مصطفيٰ جي دروازي تي. يهي در هي جهان شاهان دنيا سر جهڪاتي هين يهي در هي جهان شاهان دنيا سر جهڪاتي هين سوالي بن ڪي آتي هين مرادين لي ڪي جاتي هين. منهنجي محبوب جي دربار آ جتي نبي ٿا ڏس ڏين ته اي خدا راضي ڪرڻو اٿو، جهنم کان بچڻو اٿو، آخرت ۾ موچارو بنڻو اٿو ته ٻيو دروازو ئي ڪونهي، وڃو ته محمدي دروازي تي وڃو، وڃو ته مصطفيٰ جي دروازي تي وڃو، منهنجي حبيب جا پروانو جڏهن نبي به ايڏي جو ڏس ڏيندا، ڀلا نبين سڳورن کي خبر آهي ته الله آهي؟ آهي يا نه؟ ڳالهايو ڳالهايو. پوء چون ها کين بابا خدا کان دعا گهرو، چئو رب کي. نبي به نه معاذ الله هي ديوبندي وهابي اهڙا اٿو جو نبين تي به فتويٰ ڏيندڙ بدعتي هن معاذ الله هي مردا ئي نه نه سائين ڇو ته هن ذهن ۾ اهڙو يهودين زهر پلٽائي ڇڏيو آ ته ڪنهن به قيمت ۾ توهان کي نبي جي ذات کان روڪڻو آ ۽ ولين کان روڪڻو آ ته پوء ڊالر ملندو نه ته پوء ڊالرن جي بدران ٻيو ڪجهه ملندو. الله پناهه ۾ رکي، رب العالمين محفوظ رکي، 1,24,000 ميدان محشر ۾ نبي آهن، ڪو به نبي ائين نٿو چوي ته بابا چريا ٿيا آهيو ڇا، خدا کي ٻاڏايو، خدا کي چئو، چون ٿا وڃو هن ڏي، وڃو هن ڏي، وڃو هن ڏي، سني تنهنجو عقيدو ڪيڏو سهڻو آ، اهو ئي عقيدو دنيا ۾ به ڪم وارو آ، آخرت ۾ به ڪم وارو آ. هن ڏي وڃو، هن ڏي وڃو، هلندي هلندي مصطفيٰ جي دروازي تي ايندا، مديني جي مير جي دربار ۾ ايندا، سائين فرمائيندو انا لها. مان ويٺو نه آهيان. سبحان الله سبحان الله ڪنهن کي نه ٻاهر ننڍڙو ٻار هجي ان کي ڪو دڙڪو ڏي بيهه وٺائين ٿو مارين ٿو ته با ڀڄندو پيء ڏي پيء جي ٽنگن ۾ ڀاڪر تي وجهندو بابا مون کي ماري ٿو ائين آهي يا نه ڀڄندو جيجل ماء ڏي ڀڄندو ڀاء ڏي ڀيڻ ڏي خدا جو قسم آ جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو نه ابو هوندو نه اما هوندي نه ڀاء هوندو نه ڀيڻ هوندو اڙي مون جهڙا گنهگار ڀڄندا ته مٺي محمد جي دربار ڏي حبيب جي دامن ۾ اچي چمڙندا ته منهنجا سائين اسان کي ملائڪ مارين ٿا اسان کي جهنم ڏي گهلي ٿا وڃن اسان کي عذاب ٿا ڪن هڪ اهو ئي دروازو هوندو جتي گنهگارن کي جيء ملندو ساٿ ملندو. الله اڪبر. سهڻي نبي جا پروانو ايڏو منهنجي الله تعالي جو نظام صاف لڳو پيو آهي حديثن سان ڪتاب ڀريا پيا آهن پوء به چوڻ نبي کي ڇو ٿا چئو پوء به نبي کي ڇو ٿا چئو نبي کي عرض ڇو ٿا ڪيو خدا ڪنهن کي انڌو نه بنائي ڪنهن جي عقل تي پردا نه اچن موضوع پري کان پري نه وڃان ڳالهه پئي ڪيم ته قيامت جو ڏهاڙو ٿيندو، هڪڙي شخص کي الله جا ملائڪ جهنم ڏي کنيو پيا ويندا، جهليو پيا ويندا، ويندي ويندي سوچيندو ته مان نبي سائين کي سڏ نه ڪيان. سبحان الله سبحان الله سڏ ڪندو. ته سائين پهچي ويندا. سڏ ڪندو سائين ڏاڍا ته چئو ڇو پهچندا؟ ڇو ته محبوب ڪريم کي الله تعاليٰ جي ذات بابرڪات پاور ڏنو آ، حبيب تون چوندو وڃ مان ڇڏيندو وڃان. مگر ياد رکو روزا نه رکڻ وارؤ، بي روزائتو مسلمانؤ، ڍڳن ۽ ڍورن وانگر سڄو ڏينهن چرڻ وارؤ، گڏهن ۽ ڪتن وانگر پاڻي پيئڻ وارؤ، هوٽلن تي ڌڪا کائڻ وارؤ، ٻيڙيون سگريٽ استعمال ڪرڻ وارؤ، خدا جي قهر کي سڏ ڪرڻ وارؤ، او بي روزائتو، قيامت جو ڏهاڙو ٿيندو، گنهگار کي وٺيو ويندا ملائڪ، نبي ڪريم جي ذات کي سڏ ڪندو سائين ايندا، ملائڪ چوندا قبلا! توهان ڇڏايو ته ڀلي ڇڏايو، اسان کي ڪو اعتراض ڪونهي، پر هن جي مٿان رمضان جي مهيني جو ڪيس آ. هن رمضان جا روزا نه رکيا ها. منهنجا سهڻا نبي فرمائيندا ته جي رمضان جا روزا نه رکيا اٿس ته اهو منهنجو ناهي. ان تي رمضان جي مهيني جو فرياد آ نه قبلا ها. فرمائيندا مان نه ڇڏائيندومانس ڀلي جهنم جا مزا ماڻي. پوء بي روزائتي کي مليو ڇا؟ روزي نه رکڻ لاء ڪمايو ڇا؟ ابا ڊاڪٽر جهلئي، کنڊ نه کاء، شگر اٿئي، نه کائيندين. چانور نه کاء، نه کائيندين. پٽاٽو نه کاء، نه کائيندين. مٺي شيء نه کاء، نه کائيندين. ڊاڪٽر جي چوڻ تي ڇو ٿو هلين؟ ته منهنجي جان بچي پئي. ڊاڪٽر جي چوڻ تي اهي سڀئي شيون ڇڏڻ وارا جان بچي پونديئي، پر جي رب جي چوڻ تي کاڌو پيتو ڇڏي روزا رکندي ته ايمان بچي پوندي. ڊاڪٽر جي چوڻ تي هلندين هي جهان سهڻو ٿيندي، پر الله کي راضي بنائيندين هي جهان به سهڻو ٿيندي ته اڳيون جهان به سهڻو ٿي پوندي. الله تعاليٰ ڇا فرمائي ٿو، مون روزا ڇو فرض ڪيا آهن؟ ٻانها توکي بک ٿي لڳي، اڃ ٿي لڳي، ماء پيء ابا ٻچي کي بکيو اڃيو ڏسندا. سهندا، ڳالهايو سهي. ماء چوندي منهنجو ٻچو بکيو هجي. پيء چوندو، رب ماء پيء کان وڌيڪ مهربان آهي. پر ڇو ٿو چوي ته بک هجيس؟ ٻانهي جو فائدو ان ۾ آ. ٻار کي دوا ماء پياريندي آ. رڙيون ڪندو، دانهون ڪندو نه پيان. نيٺ دسي زوريء وات تي هٿ ڏئي ٻه ڄڻيون ٽي ڄڻيون ماء ڀيڻ گڏجي بيهنديون. دوا پياريس ڇو؟ هن جي شفا ٿئي. هن جو فائدو ٿئي. جيئن ان ۾ فائدو آ، ائين الله جي روزي ۾ به فائدو آ. رمضان جي رحمت ۾ فائدو آ، روزي جي برڪت ۾ فائدو آ. جنهن روزا رکيا، الله کي راضي بنايو. جيجل ماء جي دوا ۾ ايڏو فائدو ڪونهي، جيڏو الله جي روزي ۾ فائدو آ. ان جي ڪري الله جي پيارن حضرت ڀٽائي صاحب جهڙي جوان فرمايو ته مون کي مون پرين ٻڌي وڌو ٻار ۾، اڀا ائين چون ته متان پاڻ پسائين. مون کي درياء ۾ لاهي، پاڻي جي تلاء ۾ لاهي، هاڻي چون ٿا پاڻ نه پساء، ڪيئن بچان؟ ڪامل مرشد آ نه، چئو ڇا آهي؟ جنهن کي مريد تي رحم آ، جنهن کي مريد تي پيار آ، جنهن کي مريد جي حال تي مهرباني آ، ڇا ٿو ڏس ڏي؟ فرمائي ٿو، پريت رک پنجن سان، 30 ئي ڪر بحال. پنج نمازون، 30 روزا. پريت رک پنجن سان، 30 ئي ڪر بحال. انهيء ڳوريء ڳالهه تنهنجو پاند پسندو ڪين ڪي. پنج نمازون، 30 روزا رکندين، الله تعاليٰ جا ٻانها، خدا ڪندو گناهه نه ڪندين، پر جي ٿي پيو آ ته به انهي هڪڙي رمضان ۾ روزا رکيئي، 11 مهينا گذريا، غلطيون ٿيون، قصور ٿيا، ڏوهه ٿيا، گناهه ٿيا، وري ٻارهون مهينو آيو، روزا رکندين، ان هڪڙي مهيني جي صدقي الله تعاليٰ تنهنجي 11 ئي مهينن جا گناهه بخشي ڇڏيندو. ايتري الله جي مهرباني آ، ايتري الله جي ڪرم نوازي آ، ايتري رب جي نوازش آ، پوء به روزا نه رکين؟ درود پڙھ صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏي آواز سان پڙھو صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. مديني سائين فرمايو خلوف فم الصائم اطيب عند الله من ريح المسڪ. هڪڙو ماڻهو روزو ٿو رکي، صبح جو پيٽ منجهان اندران ريح نڪرندا آهن، گئس نڪرندي آهي، ان جي ڪري وات ۾ بوء پيدا ٿيندي آهي. محبوب ٿا فرمائن ته روزيدار جي وات ۾ جيڪا بوء ٿي پيدا ٿئي، توکي نه وڻي، ٻئي کي نه وڻي، ٽئين کي نه وڻي، پر وات ۾ الاء ڇا پيو اٿئي، پر نبي سهڻا فرمائن ٿا ته خلوف فم الصائم. روزيدار جي وات جي بوء اطيب عند الله من ريح المسڪ رب ڪريم جي دربار ۾ مشڪ کان وڌيڪ پياري هوندي آ. سبحان الله سبحان الله ايترو روزي جو شان آ. نبي ڪريم جي ذات آ برڪات امتيو الله تعالي جو اهم فرض آ روزو شاندار فرض آ روزو صحت به روزي ۾ آ برڪت به روزي ۾ آ رحمت روزي ۾ آ ان جي ڪري جڏهن اصحابي سڳورا ويٺا هن ڪچهري پئي هلي نبي ڪريم ويٺا ها. نبي ڪريم جي ذات ويٺا آهن، پڇيو ٿو وڃي، توکي ڇا پيارو آ؟ توکي ڇا پيارو آ؟ توکي ڇا پيارو آ؟ توکي ڇا پيارو آ؟ حضرت علي کان پڇن ٿا، علي! توکي ڇا پيارو آ؟ صديق سهڻي کان پڇن، توکي ڇا پيارو آ؟ چيسين، ٽي شيون، ڪهڙيون؟ هڪڙو تنهنجو ديدار ويٺو ڪيان. ٻيو منهنجي ملڪيت تنهنجي قدمن تان قربان ٿئي. ٽيون منهنجي نياڻي تو محمد گهوٽ جو ننگ آ، اها ڏاڍي شيء مون کي پياري آ. عمر سهڻا توکي ڇا پيارو آ؟ چيائين قبلا هڪڙو الله جي دين جي دشمنن سان جهاد ڪرڻ، ٻيو الله جي پيارن ٻانهن جو ديدار ڪرڻ، ٽيو حق جو هوڪو ڏيڻ. عثمان توکي ڇا پيارو آ؟ چيائين قبلا اطعام الطعام و افشاء السلام والصلوة بالليل والناس نيام، هڪڙو کاڌو کارائڻ، ٻيو ماڻهن کي السلام عليڪم چوڻ، ٽيو ماڻهو ننڊ ۾ پيا هجن مان پنهنجي يار جي ياد ۾ بيٺو هجان. حيدر ڪرار توکي ڇا پيارو آ؟ قبلا مون کي ٽي شيون پياريون ڪهڙيون؟ صوم السيف، اڪرام الضيف، ضرب السيف، هڪڙي تلوار جنگ ۾ هلائڻ پياري آ، ٻيو مهمان جي مهماني ڪرڻ پياري آ، ٽيو اونهارو هجي، ڇتي گرمي هجي، تارون خشڪ ٿي وڃي، بدن تي لرزش اچي وڃي، ان گرمي ۾ روزو رکڻ مون علي کي ڏاڍو پيارو آ. هاڻي سڏايو به ٿا حيدري، سڏايو به ٿا حبدار، روزي جي ڳالهه ڪري ڄڻ ڪنهن چپاٽ هڻي ڪڍيئي. نفس جا پوڄاري نه ٿيو، الله کي ناراض نه بنايو، نبي ڪريم جي بي فرماني نه ڪيو، روزي ۾ رحمت ئي رحمت آ، برڪت ئي برڪت آ. مديني جي مير فرمايو ته رمضان جي پهرين ڏهاڪي ۾ رحمت آ. وچين ڏهاڪي ۾ گناهن جي بخشش آ. آخري ڏهاڪي ۾ جهنم جي باهه کان نجات آ، ڇوٽڪارو آ. توجه ڏيو، ڪپڙو ميرو آ، ان کي پهرين ڇا ڪندؤ؟ پاڻيء ۾ پسائيندؤ. ڪي سڪي کي صابڻ هڻندؤ؟ ڳالهايو ابا، پسائيندؤ. پهرين ڏهاڪي ۾ تنهنجي منهنجي گناهن جي دفتر تي رحمت جو پاڻي پئي ٿو. وچين ڏهاڪي ۾ وري مغفرت جو صابڻ ٿو قدرتي لڳي. آلو ڪري پوء صابڻ هڻندو آهي نه. پويون ڏهاڪو ٿيندو ته ان دفتر تي گناهه هوندو ئي ڪونه. جڏهن عيد جو ڏهاڙو ٿيندو، ميدان ۾ خلق اچي ڪٺي ٿيندي، خدا جا ٻانها اچي ويهندا. الله فرمائيندو، ملائڪو! ڇاهي؟ رب العالمين عيد جو ڏهاڙو آ، ڪير آيا آهن؟ تنهنجي محبوب جا امتي آيا آهن. ڇا لاء آيا آهن؟ ڇا ٿا گهرن؟ اسان جي النور شگر مل آهي نه ڀا؟ بونس ڪير گهرندو، مزدوري جنهن ڪئي هوندي يا هتان سائين محمد صالح مان نڪري پوء اهو به سيٺ صاحب اسان کي بونس ڏي ڏيندو. ڳالهايو ته سهي، ڳالهايو ته سهي، جنهن مزدوري ڪئي هوندي نه، رمضان ۾ به جنهن روزا رکيا هوندا، تراويحون پڙهيون هونديون، ان جو حق آ ته عيد جي ڏهاڙي ميدان ۾ اچي گهري ته منهنجا مولا، دنيا جا سيٺيون ڪارخانيدار بونس ڏيندا آهن، 5% ڏيندا آهن، مون سڄو مهينو قرآن پڙهيو آ، تراويحون پڙهيون آهن، روزا رکيا آهن، مون کي ڇا ٿو ڏين؟ رب چوندو ملائڪو ڇا ٿا گهرن؟ مولا تنهنجا ٻانها آهن، مزدوري ڪئي اٿن، تنهنجي دربار ۾ سوالي بنجي آيا آهن، گهرن آيا آهن، ملائڪو ڇا ٿا گهرن؟ گناهه ته بخشي ڇڏيامان، رحمت به ڪئي مان، مغفرت به ڏني مان، جهنم جي باهه کان آزاد به ڪيو مان. فرمائيندا منهنجا مولا اڃا هڪڙي شيء کپين، ڪهڙي؟ جنت به ڏين، جنت ۾ پنهنجو ديدار به ڪرائين. الله فرمائيندو، اشهدوا يا ملائڪتي، ملائڪو توهان شاهد رهو، مان گناهه به بخشيا مان، آزادي به ڏني مان، رحمتون به ڪيون مان، سڄو مهينو منهنجي ياد ۾ گذاريائون، منهنجي فرمانبرداري ڪيائون، مان الله تعاليٰ جنت به ڏني مان، جنت ۾ پنهنجو ديدار به ڪرائيندو مان. ان جي ڪري ڀٽائي گهوٽ فرمايو ته وکر ڍيرئون ڍير، پر وهائيندڙ وي سرا، ڪن وهائي وس ڪيو، وکر وڏيء وير، ڪني ڪندي سير، وکر وڪامي ويو. ڪني ڪندي سير، وکر وڪامي ويو. درود پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله کلي پڙهو وڏي آواز سان صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. هڪڙا آهن ظاهر جا عالم جيڪي لغتون ڏسي، تفسير حديثن جا شرح ڏسي بيان ڪندا آهن. هڪڙا وري آهن باطن جا عالم. حضرت بادشاهه پير ظاهر باطن ٻنهي جو عالم. ظاهري علم ۾ به ڪمال آ، باطني علم ۾ به ڪمال آ. علم پڙهي علماء وٽان سندون حاصل ڪري، اختتام ڪري پڙهائي جو نصاب پورو ڪري، هڪ ڀيري اچي مسجد ۾ ليٽي پيو آ. اڃا ننڊ ناهي بين اليقظة والنوم، ڪجهه اک لڳي آ ڪجهه جاڳ آهي. سائين فرمائي ٿو مان نهاريان ته منهنجو سهڻو نبي منهنجي مٿان بيٺو آ. ڪهڙا مڙسن جا ڀاڳ ها. ها ها ڪيتري مهرباني هئي. نبي سائين مٿان بيٺا آهن. مان اٿيس وري نهاريان ته نبي سائين سان پويان حضرت علي سائين بيٺو آ. محبوبن فرمايو عبدالقادر جي منهنجا آقا جي منهنجا محبوب جي منهنجا دلبر حبيب تون علم سمهڻ جي لاء پڙهيو آهين. مولوي صاحب علم سان ڪم ناهي عمل به کپي محنت به کپي. هٿيار هٿ ۾ آ پر جهاد نه ڪندو ته مجاهد ناهي. جنگ نه لڙندو ته غازي ناهي. علم ته خدا ڏنو آ پر علم کي محبوب جي دين لا استعمال نه ٿو ڪري ته پوء اهو ڪهڙي ڪم جو آ. منهنجا سهڻا نبي فرمائن عبدالقادر جي منهنجا آقا پڙهيو ئي سمهڻ جي لا نه منهنجا سائين جيئن فرمايو اٿي منهنجي دين جي دعوت ڏي. دين جي جواب ڏيو دعوت اسلامي وارؤ دين جي دعوت دين جي دعوت ڏي. ڪئين اسان جي سنه جماعت جون تنظيمون آهن سڀ الحمدلله ڪم ڪن پيا. منهنجي مرشد سڄڻ سائين جن جي به جماعت ڪم ڪري پئي، ٻيون بزرگن جون جماعتون ڪم ڪن پيون. الله تعالي ڪري ائين سني ٽڙي کڙي گهر گهر ۾ محمدي عشق جو پيغام پهچائين. آمين چئو آمين چئو. حبيب جا پروانؤ! غوث پاڪ کي نبي سائين ست ڀيرا لب وات ۾ وڌي، ڇهه ڀيرا علي سائين وڌي. نبي سائين جي پياري علي ادب ڪيو ته ست ڀيرا نه ڪيان متان حبيب سان برابري ٿي پئي. علم به مليو، عمل به مليو، روحانيت به ملي. غوث پاڪ فرمايو ته رمضان ۾ هن پنج اکر، ري، ميم، صاد، الف، نون. ري منجهان مراد رحمت. روزيدار تي رحمت ئي رحمت آ. ميم منجهان مراد محبت. روزيدار جي لاء الله وٽ محبت آ. زاد منجهان مراد ضمانت. جيڪو روزا رکي تنهن جي جنت جو هي مهينو ضامن آ. الف منجهان مراد الفت. جيڪو روزا رکي تنهن تي الله جي مهرباني آ. نون منجهان مراد نجات. جيڪو روزا رکي تنهن کي جهنم جي باهه کان نجات ئي نجات آ. منهنجي پياري حبيب جا امتيو! ابو ڪم نه اچي، اما ڪم نه اچي، نگو ڪم نه اچي، نياڻي ڪم نه اچي، امير ڪم نه اچي، دوست ڪم نه اچي، وڏيرو ڪم نه اچي، دنيا جو ڪو آفيسر ڪم نه اچي، بادشاهه وزير ڪم نه اچي ۽ اتي اسان کي رمضان جو مهينو ساٿ ڏي ته ان مهيني ۾ اسين الله کي ڇو نه راضي بنايون؟ 11 مهينا کائين ٿو، پيئين ٿو، گور ٿو گهمين، ابا ٻارهين مهيني شاخ جو پاڻي بند ڪندا آهن نه؟ بئراج بند ڪندا آهن نه؟ ڇو؟ چي کاٽي ڏيوس. ڪجهه هن پيٽ کي کاٽي ڏي روزي سان. ان ۾ ايترو اچي مال گڏ ڪيو اٿئي جو بس خدا رحم ڪري. جنھن پيٽرول کي باهه وٺندي آ، جي روزا نه رکيائي ته انهي کي جهنم جي باهه ڀڙڪا ڪري وٺي ويندي. توبه نعوذ بالله. روزيدار ٿي ائين نه جو تون حاجي هجين، تون مولوي هجين، تون نمازي هجين، تون غازي هئين، تون فقير هئين، تون درويش هئين ۽ گهر ۾ روزو نه هجي. الله تعاليٰ توفيق ڏي گهر واري کي، امڙ کي، اديء کي، ننگ کي، نياڻي کي ٻڌاء، اما روزا رک، ائين رک جي منهنجي مٺي محمد ڪريم جي نياڻي خاتون جنت رکيا. اسان وٽ باس عباس جن اديون دهل سان، شرناء سان، ڄڃ سان هلبو، ڊاٽسن ڀربي، وچ تي مڱڻهار، پٺيان ڊرنڊ ڊرنڊ. هي سين باس باسين ٿا. پر خاتون جنت باس ڪهڙي ٿي باسي؟ ٻچڙا بيمار ٿي پيا. مولا منهنجي پٽن کي چاهه ڪر ته مان ٽي روزا رکنديمان. روزا ٿي رکي گهر ۾ کاڌو ناهي، جون جي هڪڙي ماني آ. ماني پچائي بس ڪيائين. حضرت عليء جو حصو، حسن جو، حسين جو، نياڻين جا، ڏي باقي ٽڪرو بچي پنهنجي لا. شام جو ٽائيم ٿي، غريب در تي اچي اما الله جي نالي ماني ڏيو ته روزو پاڻيء تي کولي ماني رب جي نالي ڏئي ڇڏي. هڪڙي ڏينهن مسڪين آيو، ٻئي ڏينهن يتيم آيو، ٽئين ڏينهن قيدي مسلمان جيل مان نڪري آيو. خاتون جنت ٽئي ڏهاڙا روزا به رکيا، الله جي نالي خيرات به ڪئي. ان جي ڪري الله تعاليٰ فرمايو ته منهنجا ٻانها جنت ۾ ڪير ويندا؟ ان الابرار يشربون من ڪاس ڪان مزاجها ڪافورا. بيان ڪندي ڪندي الله ڇا فرمايو؟ ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. مون رب جي محبت ۾ پاڻ کي بکيو ٿا رکن يا ماني جي کاڌي جي محبت به آهي ان جي هوندي به پاڻ کي بکيو رکي مسڪين يتيم قيدي کي کارائين ٿا پيا ان جو بدلو مان ڇا ڏيندومان؟ جنت ڏيندومان، شرابن طهورا ڏيندومان، سلسبيل ڏيندومان، نهريون ڏيندومان. دنيا ۾ جيڪو پاڻ کي بکيو رکندو ان کي غريب جي بک ياد پوندي. يار بک ڪيڏي ڏکي آ، اهو غريب تي رحم ڪندو، غريب تي ٻاجهه ڪندو، غريب تي قياس ڪندو. روزي ۾ ڪئين حڪمتون آهن، ڪئين برڪتون، ڪئين ڀلايون آهن. الله تعاليٰ جا پيارا ٻانهو! ان عبادت کي ڪڏهن به نه ڇڏيو، ڪڏهن به نه ڇڏيو، ڪڏهن به نه ڇڏيو. مصر ۾ ڏڪار پيو، حضرت يوسف سائين ماني نه کائيندو هو. ڪي ڀلا توهان ته کائو. فرمائي ٿو، مان کائيندس نه، پيٽ ڀريل هوندو ته مون کي بکيا ياد نه پوندا. رب چئي ٿو، توهان روزا رکو، توهان کي بک ايندي، توهان کي يادگيري ايندي ته غريب جي گهر ۾ ڪجهه ناهي، بکيو هوندو، فطرو ڏيندا ڪيو، فطرو ادا ڪندا ڪيو، فطري سان غريب جو حال ڀلو ٿيندو. جيئن توهين عيد ملهايو، تيئن غريب ملهائي، ان کي خوش رکو ته مان رب توهان کي ٻنهي جهانن ۾ خوش رکي ڇڏيان. الله جا ٻانهؤ! الله فرمايو، يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون اياما معدودات اي ايمان وارؤ! اوهان تي روزا فرض ڪيا ويا آهن، رڳي توهان تي نه، ڪما ڪتب علي الذين من قبلڪم جيئن توهان کان اڳين تي فرض ڪيا ويا ها، پر انهن پئي مٽايو، گرمي ۾ رمضان آيو؟ نه، گرمي ۾ نه، وري سردي ۾ رکندا ها. ڄڻ هن جي پيء جي بادشاهي هئي. ابا رمضان سياري ۾ آيو، چي رات جو سيء ۾ ڪير اٿندو، بهار ۾ رکنداسين. رب چئي ٿو انهن تي فرض ها، پر انهن ائين ڪيو، توهان ائين نه ڪجو. گرمي اچي ته به منهن ڏيو، سردي اچي ته منهن ڏيو، بهار اچي منهن ڏيو، سرء اچي منهن ڏيو. ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون. نتيجو ڇا نڪرندو؟ توهان ۾ تقويٰ پيدا ٿيندي، پرهيزگاري پيدا ٿيندي. ڪيترو وقت روزو رکون؟ اياما معدودات، ڳڻيل ڏينهن آهن، گهڻي ڪا تڪليف ناهي، پر جيڪو بيمار آ، سفر تي آ، چڱو ڀلو ٿئي پوء رکي، موٽي اچي پوء رکي، رب سهولتون به ڏنيون آهن. هي آهي رمضان جي فضيلت، فضائل، جيڪي مون گنهگار اوهان سامعين ڪرام جي سامهون عرض ڪيا. دعا ڪيو الله تعالي اسان مسلمانن مان هر هڪ کي، عورت مرد کي، ننڍي وڏي کي، جوان پوڙهي کي، جنهن کي به الله تعالي صحت ڏني آهي، ان کي روزا نصيب ڪري، روزا رکو، روزا رکرايو، روزن جي ڪوشش ڪيو، روزن جي لاء ماڻهن کي دعوت ڏيو، روزا کولايو، رحمت ئي رحمت آ، برڪت ئي برڪت آ، وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. الله سائين منهنجو چوڻ ٻڌڻ وارن جو ٻڌڻ قبول فرما. هيء رڪارڊنگ حافظ مشتاق احمد ڀٽي سيوهاڻي. رب ڪريم اسان کي روزي سان پيار نصيب فرما، روزي جي صدقي ٻيڙا پار فرما، بي روزي هجڻ کان بچاء، عورت مرد کي، ننڍي وڏي کي، پوڙهي جوان کي روزائتو بنا، رمضان جو ادب ۽ احترام نصيب فرما، الله سين پنهنجي پنهنجي حبيب جي محبت نصيب فرما، ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم عليه آمين ثم آمين برحمتڪ يا.